آگسٽ آ نه ها. ڪجهه بڙيا سٺو اسپيشل ٺاهجانء. هي 15 آگسٽ ايندي ئي نه سڀ ديش ڀڳت ٺهي ويندا آهن. سڀن جي اسٽيٽس ۾ ترنگو ٿو لهرائي پيو. ڇو سڄو سال اسان ٽيڪسيون ٿا ڀريون پيا ته ديش ڀڳت ناهيون؟ ڪورونا ۾ موديء چيائين ڏيئا ٻاريو، ڏيئا ٻارياسين، تاڙيون وڄايو، تاڙيون وڄايونسين، ٿالهيون وڄايو، ٿالهيون وڄايونسين، ڇا نه ڪيوسين، ديش ڀڳت ناهيون اسان؟ سڀن کان پهريان صبح جو اٿي ڪري ووٽ وجهي ٿا اچون ڪي سويل ئي وڃي ڪري ووٽ وجهي ڏيون، سگنل ٿا ڪيون، فالو ٿا ڪيون پيا، شو ديش ڀڳت ڇا ۾ ناهيون اسان؟ هاڻي انڊيا جڏهن ميچ جيتي وئي ته سڀ ڊانسيون ڪيون پيا نه، ڏٺوئي نه ڪيئن نه مڃايو هيوسين اسان به گهر ويٺي. هوڏانهن گهنٽين جي آواز، هوڏانهن مسجدن ۾ ۾ گهنٽيء جي آواز، مسجدن ۾ اذان جي آواز. هر هندستاني پنهنجي پنهنجي طريقي سان ديش ڀڳتي ڪري پيو ٿو. اسان جا وڏا هتي آيا هيا پورا هٿي خالي آيا هيا ڪجهه به نه کڻي آيا.